السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها ألا وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يقول الله تبارك وتعالى في محكم تنزيل بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل تعالوا أتل ما حرم ربكم عليكم ألا تشركوا به شيئا وبالوالدين إحسانا ولا تقتلوا أولادكم من إملاق نحن نرزقكم وإياهم ولا تقربوا الفواحش ما ظهر منها وما بطن ولا تقتلوا النفس التي حرم الله إلا بالحق ذلكم وصاكم به لعلكم تعقلون. وقال النبي صلى الله عليه وسلم لزوال الدنيا أهون على الله من قتل رجل مسلم. وقال النبي صلى الله عليه وسلم لا يحل دم امرئ مسلم إلا بإحدى ثلاث: كفر بعد إسلام أو زنا بعد إحصان أو قتل نفس بغير نفس أو كما قال عليه السلام رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت الأليم الحكيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم اجعلنا من الذين لا خوف عليهم ولا هم يحزنون
اللهم احسن عاقبتنا في الامور كلها واجرنا من خزي الدنيا وعذاب الاخره. اللهم مغفرتك اوسع من ذنوبنا ورحمتك ارجى عندنا من اعمالنا. اللهم احسن عاقبتنا في الامور كلها واجرنا من خزي الدنيا وعذاب الاخره. اللهم احفظنا يا فياض من جميع البلاء والامراض. اللهم احفظنا بالاسلام قائما واحفظنا بالاسلام قائدا واحفظنا بالاسلام راقدا ولا تشمت بنا عدوا ولا حاسدا. اللهم ارحمنا فلا تسلط علينا من لا يرحمنا. اللهم ارحمنا فلا تسلط علينا من لا يرحمنا. ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما. وصلى الله على النبي الكريم وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. آمين يا رب العالمين. درفشانی نے تیری قطروں کو دریا کر دیا، دل کو روشن کر دیا، آنکھوں کو بینا کر دیا. درفشانی نے تیری قطروں کو دریا کر دیا، دل کو روشن کر دیا، آنکھوں کو بینا کر دیا. خود نہ تھے جو راہ پر اوروں کے ہادی بن گئے، خود نہ تھے جو راہ پر اوروں کے ہادی بن گئے. کیا نظر تھی جس نے مردو کو مسیحا کر دیا. تمام تعریف بزرگی و برتری، حمد و ثنا اللہ بزرگ و برتر سندس ذات اقدس حق بے شمار درود و سلام بر ذات مقدس محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. قتل ناحق یت موضوع اس متعلق پتمہ جمعہ سندر اسی لب کشائی کر ات فعلس متعلق یا جمعہ کس متبرک تو محترم موقع پہ ویسو اس گاش راون اللہ تعالی سندس کلام چ روشنی اندر اور فرامین مقدس محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. سورۃ النساء ترنمتی مایت کریمہ اور اب فرماون امی گنہچ سنگینی امی گنہک وزر تو وبال امیک سزا اللہ تعالی سندس دربار اندر ومن یقتل مؤمنا متعمدا بیس صاحب تہ بیس انسان تہ کس مومنس عمدن قتل کرے
قتل کرنے خاطر وقت ہموار کرے یس تہ صاحب اکس مومنس متعمدن قتل کرے فجزاؤہ جہنم امیک جزا چھ بس یہ ام سن ٹھکان چھ جہنم اس بر جائے کر بیان قرآن مقدس تو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم خالدن فیہا ہمیش خاطر اسن ٹھکان جہنم یتن یہ ہمیش روز وغضب اللہ علی امس پہ اللہ تعالی سن غضب نازل سپدن امس اللہ تعالی ناراض سپدن امس اللہ تعالی پنس غضبس اندر جائے دیون ام پت ولعنہ امس پہ اللہ تعالی سن لعنت برسن یعنی رحمت رب ام نش دور سپدن امس لعنت توک نالس از طرف رب و عدله واد شامت اسن خاطر کرنا عذابا عظیما اکی سخت عذاب اکی بڑ عذاب واد شان خاطر کرن ذات ذوالجلال حضرت اللہ جل شانہ جل ذکرہ وعظم برهانه سنن ابو داود 562 حدیث مبارک بروایت امیر المؤمنین عثمان ابن عفان رضی اللہ تعالی عنہ یمس متعلق پنہ زبان مبارک بیان کر پیغمبر برحق صلی اللہ علیہ وسلم فرموک شوب اس نش حیا تمس صاحبس نش پز حیا کرن یمس صاحب سندس حیاس اندر فرشت پن حیا پیش کر عثمان رضی اللہ تعالیٰ عنہ گو سہ صحابی جلیل یمس آسمانک فرشتہ حیا کرن تیوت اس حیا دار عثمان زن نورین رضی اللہ تعالیٰ عنہ یمے شراوی حدیث فرماون فرمو رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرموک لا یحلو چن حل حل دمیم ریم مسلمین اکس مسلمان سن خون الا بی احدا ثلاث سوائی تریو سورتو سوائی تریو شکلو کس مسلمان سن خاطر چن حل حل کہ یہ کر کانس مسلمانس قتل سوائے تریو سورسو یم پانے مختص کر شریعتن یم پانے واضح کر ربن تو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم گرن فرمو کفر بعد اسلام اس مسلمان سپد ام پت گو مرتد ارتداد چھ دویو قسمو اکھ گئے عملی ارتداد بیاکھ گئے اعتقادی ارتداد عملی طور اس پن پان ونکس ارتدادس اندر لبن اسلام نش دور لبن ین اعتقادن یم اسلام ترو ام پت مرتد سپد فرمان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم چھو
فرماؤک من بدل دینه فقتله، یم صاحبن دین ترو ایمان لبت مرتد سپد ای کرہن قتل. گڈنی صورت یس مرتد سپد مسلمان بن پت اللہ تعالی تھین سارے ہن دل استقامت پٹ قائم و دائم. آمین. امپت او زنن بعد احسان بے سو صاحب یم صاحبس نکاح سپدمت امپت کری زنا نکاح کرن پت یس زنہس اندر ملوث سپد بدکاری کری ایشو اسلام رجم کرن حکم کرمت ایشن زیادتی ایشن ظلم ایشن کن قسم جبر انسانیت وقار انسان سن احترام انسان سن قدر منزلت ام سن نسب ام سن عفت محفوظ تھون خاطر تاکہ ام سن نسب گسن داغدار سبدن ام سن عزت گسن داغدار سبدن اور گیز ام پت او قتل نفس بغیر نفس بے یم قصاص ورائی کا اس قتل کرمت ایم ایس یوں ہی کا سنمت قتل کرت یم چھ ترے سورت نہ قتل ایم ایس کرم یمن ترین سورتن اندر اسلام چھ دپن امیک مرتکب یس چھ یہ کرہن قتل البتہ کتھ چھ یاد تھو اسلامی حدود اسلامی احکام یمن چھ پنن قواعد و ضوابط یہ ہر کسی کے بس کی بات نہیں ہوتی اور یہ ذمہ داری چھ اسلامی حکومت پہ عائد آمز کرن یہ ذمہ داری چھ اسلامی حکومت پہ ہرگاہ اسلامی قوانین آسن نافذ العمل یہ حاکم وقت سنس اختیار اندر سو کر یمن احکام نفاذ اندر انچ کوشش اور یہ پرت کانس مسلمان سنس اختیار اندر کی ہرگاہ ہر کان پن تگن گری تو پن خواہشات نفذ استعمال کرت یم احکامات پان صادر کرنچ کوشش کر تب جا کے یہ جو سوسائٹی ہے یہ فساد کا گہوارہ بن جائے گی اس کا ربط ضبط ختم ہو جائے گا بلکہ شو حاکمی وقت سن ذمہ داری یہ چھن اسلامی حکومت اندر پانے پاڑن اندر کوٹ بنائت کانس پیٹ قتل حکم بوزنا یہ پرمٹڈ کن تہ صورت اندر یم چھ ترے صورت یم اسلام قتل کر بیان بذریعہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ام پت حقوق چھ دوائی قسم آگے حقوق اللہ بے گئے حقوق العباد آگو رب سن حق بے گئے بندن ہن حقوق گڑنیک پرسگار یس محشر اندر آسی صحیح بخاری 868 حدیث مبارک بروایت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ فرماون فرمو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک اول ما یقضى بین الناس فی الدماء قیام تک دو لوکن درمیان
مقدمات واندر یت مقدمات متعلق گڑن فاصلی کرنا ساس خون ناہا کس متعلق ساس قتل ناہا کس متعلق بقول حافظ ابن حجر اسقلانی رحمہ اللہ فرماون حقوق اللہ اندر گڑنش پوچھ تاچھ گڑنش پرسگار بندس یس کرنی صحیح نماز متعلق کرنا ان صلوحت صلوح سائر عملہ اگر نماز درست درائس امس تمام اعمال آسن درست و ان فسدت اگر فساد اگر ناقص درائی نماز ام سن تمام عمل آسن اقارت عند اللہ اللہ تعالی سن دربار سن گڑنک حقوق اللہ اندر گڑنتی نماز متعلق سوال کر نماز درست ام سن باقی اعمال درست نماز ناقص ام سن باقی اعمال برباد ام پت حقوق العبادو اندر شو حافظ ابن حجر اسقلانی رحمہ اللہ لیکن گڑنتی قتل ناحق کس متعلق سوال کرنا الگرز خون ناحق چاہے مسلمان سن آسی چاہے غیر مسلم سن آسی یمن دونونی ہندن معاملات اندر جو سنگینی کرمز بیان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یس وقار آگو من جملہ تمام انسانیت تمام روئی زمین کن بسن والن بحال تو اسلام بحال تو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سو احترام سو قدر منزلت چھن بے کنی ادیان سندر نظر ایوان کیا زی فطرتک دین چھ دین اسلام اور یہی چھ نجات دہندہ یہی چھ سانی وقارک زامن سانی احترامک زامن سانی رسپیکٹک زامن بس اسلام بس پیغمبر اسلام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم امی یس آیت کریمہ ابتدا سندر میں تلاوت کر سورۃ الانام اکھت تکونز ہے آیت کریمہ حکم یون کرن رسول اکرم صلی اللہ علیہ وسلم قل تعالو اتلو ما حرم ربکم علیکم مسلمانو ولیو اس پڑھو تو ابراہ کن ولیو اس بوزنا ہو تمن احکامات متعلق تم چیز پڑھو اس تو ابراہ کن یم تہ پہ حرام کرمت ربن یم تہ پہ تون معبود برحقن حرام کرمت آئیے آپ سب کو پڑھ کر سناتے گڑنک اللہ تشرکو بہی شیئا اللہ تعالیٰ سیت شرکور حرام چھ ربن کرمت اللہ تعالیٰ شن ثانی اللہ تعالیٰ شن وزیر اللہ تعالیٰ شن کا پرسن وول اللہ تعالیٰ شن پنس قدرت کا شریک تھومت نہ ولی نہ پیغمبر نہ کا مرسل اللہ تعالیٰ سی خوش گسن دے کرن لا یسالو اما یفعلو وهم یسالون اللہ تعالیٰ یہ کرن اللہ تعالیٰ یہ خوشی گسن ربست کرن اللہ تعالیٰ شن کا سوال کرن وول اور ہم سب کو پوچھا جائے وَلَنَسْأَلَنَّ الَّذِينَ أُرْسِلَ إِلَيْهِمْ وَلَنَسْأَلَنَّ الْمُرْسَلِينَ یم تہ کن سوزنائی تمن تہ پرس رب اور یمن کن سوزناؤ تمن تی پرسن اللہ تعالیٰ سن ذات مبرہ امی چیز نش کہ اللہ تعالیٰ اس کا پرس کا رب دپن گڈنک چیز شراکت نہ شرکودن ربس سی اللہ تعالیٰ شو کن واحد معبود حقیقی شو
ذاتِ ذُل جلالِ حضرتِ اللہ جل شانہُ جل ذکرہُ گۄڈنیُک اللہ تُشرِکُو بِہِ شَیئًا اللہ تعالیٰ سۭتۍ نہٕ شریٖک ہوٗن، دوٚیِم وَبِالوالِدَیْنِ إِحسانًا دوٚیِم پَنٕنٮ۪ن والِدینَن سۭتۍ حُسنِ سلوٗک، پَنٕنٮ۪ن والِدینَن سۭتۍ حُسنِ سلوٗک، یِم والِدین یۄس اکھ نعمت عظیٖم، یِمن سۭتۍ حُسنِ سلوٗک، رب چھُ حُکُم کَران ییٚتہِ اللہ تعالیٰ سٕنٛز بندگی یاد روزِ، ییٚلہِ نہٕ تَتہِ پَنٕنٮ۪ن والِدینَن سُنٛد اَتھ بارَس اَندَر یہِ حُسنِ سلوٗک مٔشراوَکھ، پَنٕنٮ۪ن والِدینَن سۭتۍ یہِ زِ اِنتِہٲیی عاجزی تہٕ اِنکِساری سان پیش، پَنٕنٮ۪ن والِدینَن سۭتۍ کٔرزِ حُسنِ سلوٗک، ییٚلہِ نہٕ پَنٕنِس عیالَس پٮ۪ٹھ 10,000 خرچاوَن وول آسَکھ، 20,000 خرچاوَن وول آسَکھ، والِدین آسہِ رۄپیہِ خٲطرٕ تَرسَن، والِدین آسن ترٛیشہِ خٲطرٕ تَرسَن، والِدین آسن دوا پھٔلۍ خٲطرٕ تَرسَن، پَنٕنِس عیالَس تہِ واد، پَنٕنِس فیملی تہِ واد، مگر والِدین مےٚ ترٛاوُکھ بے یارو مَدَدگار، والِدین مےٚ ترٛاوُکھ بے یارو مَدَدگار، یِم مےٚ ترٛاوُکھ بیٚیہِ سٕنٛدِس رحمُ کَرمَس پٮ۪ٹھ، یِم والِدین مٔشراوَکھ، یہِ نہٕ یِمن سۭتۍ کُنہِ قٕسمٕچ زیادتی کَرن وول بَنَکھ، ہرگاہ یِمن ہِنٛز نافرمٲنی کٔرٕتھ فرض تہِ چھی اللہ تعالیٰ سٕنٛدِ دربار ضایا، نہ کَری نفل قبوٗل نہ کَری فرایض قبوٗل، اللہ بُزرگ برتر ہرگاہ پَنٕنٮ۪ن والِدینن تہِ زیادتی تہٕ بد سلوٗکی کَرن وول اوسُکھ، پَنٕنٮ۪ن والِدینن سۭتۍ اوسُکھ سلوٗک، اَمہِ پَتہٕ ولا تقتلوا اولادكم من املاق، اور پنٕنۍ اولاد مہ کٔرِو قتل، قتلس متعلق پنٕنۍ اولاد مہ کٔرِو قتل، ییٚمہِ بہانہٕ کیٛاہ چھُ مُفلِس، پنٕنۍ اولاد مہ کٔرِو قتل، پنٕنۍ بچہٕ مہ کٔرِو قتل، امہِ خوفہٕ کیٛاہ چھُ مُفلِس، أسۍ چھِ غریٖب، أسۍ چھِ کمزور، اَسہِ چھُ مینُن کَم، اَسہِ چھُ زینُن کَم، ہے رب ہاشہٕ رُکاوَن، ولا تقتلوا اولادکم من املاق، مہ کٔرِو پَنٕنۍ اولاد قتل، اور جاہلیت سے بدترین بیماری سماج میں اس وقت دیکھی جا سکتی ہے، اور بچہٕ چھُ یِوان ماجہِ ہِنٛدِس رحمَس اَندرٕے قتل کَرنہٕ، اس وقت تو ان کو جینے دیا جاتا تھا، تَمہِ ساتہٕ اوس تِمن دُنیاہَس اَندر یِنہٕ اَتھ اَندر ٲس نہٕ کانٛہہ رُکاوَٹ، دُنیاہَس اَندر یِنہٕ پَتہٕ ٲس تَمہِ ساتہٕ کوٗر یِوان قتل کَرنہٕ، مگر آز کا اِنسان اِتنا بد بخت اور بد اخلاق بن چُکا ہے، آز چھُنہٕ یہِ أمۍ سُنٛد نٮ۪بر نیرُن تہِ برداشت کَران، ارے ایسے کیسز لاکھوں میں پائے جاتے ہیں، ییٚتہِ بچہٕ چھُ یِوان ماجہِ ہِنٛدِس رحمَس منٛز قتل کَرنہٕ، اور یِمن قتلن ہُنٛد یُس یہِ وبال چھُ، وِزر چھُ، أمۍ چھُ سماج تباہ تہٕ برباد کوٚرمُت، اللہ تعالیٰ سٕنٛدِس غضبس چھُ دعوت دِوان، جاہلیت کٮ۪ن چھُ پام دِوان کوٗر اسہِ وون قتل کَرن، مگر أزیُک مُسلمان أمِس چھُ کوٗر زنے کَمر پھٕٹن، اور وٕنکٮ۪ن چھُ ایبارشنُک معاملہٕ موٗوِنٛگ ٹوٗ اینٛڈ فرٛو اِن یُوَر سوسایٹی، ییٚتہِ چھُ وٕنکٮ۪ن یہِ بٮ۪مٲرۍ بَنیمٕژ، أڑۍ چھِ مُفلِسی ہِنٛدۍ سببہٕ، أڑۍ چھِ کوٗر آسنٕکۍ سببہٕ قتل کَرناوان بَچن، ہے یہِ ہسا چھِ اللہ تعالیٰ سٕنٛز نعمت، قرآن مُقدس چھُ وَنان بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ، سُہ کَمہِ ییٚلہِ کوٗر یی پرٛژھنہٕ محشرس اندر، اللہ تعالیٰ سٕنٛدِس دربارس اندر أمِس یی پرٛژھنہٕ، أمِس یی سوال کرنہٕ، یُس قٲتِل آسہِ أمِس مُتعلق یی نہٕ أمِس یی نہٕ وَننہٕ، بٔلکہِ أمِس سۭتۍ کَرِ نہٕ پَسنٛدٕے رۄب کَرُن سوال کَرُن،
یہ پرسن کوڑے آپ کو کس گناہ کی پاداش میں قتل کیا گیا؟ علماء دبن یوچ سنگین گناہ قتل کریں کوڑ یا لڑکا، خاص طور پر بچین اس معاملہ سمجھ سبدان دبن اللہ تعالیٰ کرن پسند ہے مسجد کلام کرن اور بچی سے پوچھا جائے گا آپ کو کس معاملے میں قتل کیا گیا؟ اور یہ چھسو معاملہ ونچن یشو اللہ تعالیٰ سن نعمت اور تمس پرسو یمس نہ اللہ تعالیٰ ہن یہ اولاد سن نعمت چھ آسن دسمت کاشر لفاظن اندر یل نہ دہ وری پندہ وری خاندرس گسن یل نہ بچہ آسن سارنی بے اولادن سوزن اولاد صالح پروردگار سارنی کرن اولاد نرینا عطا پروردگار چاہے کوڑ آس چاہے لڑکا آس یہ سہارا آسن بزرگ یمس نے آسن سو دپن اگر لونگ آسم اگر کون آسم مگر کم از کم اخ امید اسم تمس سی وابست اس میں پگہ درکار لگیا بزرگ سہارا آس مگر آپ کتنے جاہل بن چکے ہو، بیٹی اللہ کی نعمت ہے کوڑ مول اس محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم موشو کوڑ نچ نظر اور ام سلسلہ سندر یم گناہ شو قومس امیک سزا شو اللہ تعالی چشناون پتہ سمجھ چھا یون یا نہ چھا یون فرمو ولا تقتلوا اولادکم من املاق پن اولاد ما کرو مسلمانو قتل کوڑ چھ نعمت گوبر چھ نعمت اور بعض اوقاتن اندر چھ گربز سن لڑائی سون یہ تنس اختیار اندر آسن اولاد سن اختیار کوڑ دنک اختیار ربس گوبر دنک اختیار ربس کانس بے اولاد تھونک اختیار اللہ سبحانہ و تعالی یہ کانس اختیار اندر ربن تھومت نہ دشنس کانس حوال کورمت نہ کھوگڑس کانس حوال کورمت رب کائنات اولاد دن وول بس بس ذات ذوالجلال حضرت اللہ جل شانہ جل ذکرہ پن اولاد ما کرہوک مفلسی انسان قتل کیا کیازی نحن نرزقکم و ایجاہم تونس اولاد اس رزق دن وول تہی رزق دن وول چھ ذات پاک حضرت اللہ جل شانہ جل ذکرہ مہیو امی غم اللہ تعالیٰ ان چھ ذرائع آسن پاد تھمت کرت اور ام پتہ ولا تقرب الفواحش ما ظہر منها وما بطن ولا تقرب الفواحش ما ظہر منها وما بطن ہے فائشی قریب ما گسو چاہے ننوان آس چاہے پوشید آس اللہ تعالیٰ ان چھ فائشی آرام کرمت چاہے ننوان چاہے پوشید خوفی خدا کرو ہے کھوچو سا ربس ان دپن آسو پوشید چھنے سوشنی پروردگار اللہ تعالیٰ سن قدرت اللہ تعالیٰ سن جاو حشمت اللہ تعالیٰ سن علم چھ ذر و ذرات اس محیط البت سون چھ ایمان تعلان ذاتی صفت چھ مستوی علی العرش چھ ذات ذل جلال حضرت اللہ جل شانہ جل ذکرہ مگر نہ تہذ رات کھٹت ربس نش نہ تہذ دہل ربس نش کھٹت اللہ تعالیٰ سن قدرت رب سن نگاہ بانی ذر و ذرات اس محیط اور ام پتہ فائشی قریب ما گسو چاہے پوشید چاہے اعلان اور ولا تقتل النفس التي حرم الله الا بالحق اے کامہ کرہن نہ قتل اے گام کے بسن والے بازرک تو ٹاؤن کے بسن والے مکر ان کا قتل نہ حق کمزور آسن کس پاداش اندر غریب آسن کس پاداش اندر زمین تو وراثت حاصل کرنے کس پاداش اندر اے مکر ان کا قتل مکر ان کا نہ حق قتل حق یمن پہ دیتمت تم کر میں گوڑا واضح نہ حق نفس مکر ان قتل چاہے مسلمان چھو چاہے غیر مسلم چھو ان یہ معاملہ ایسے ایم چھو یہ چھ شدت دینی معاملات اندر تے نظر یوان کام ووت سیاسی لیڈر سیت جواز شسن بہ دیوان سیاسی لیڈر سیت وچھو کسن تصویر بس مکلو ایم سن اسلام کس سیاسی تنظیم سیت وچھو کم سن تعلق مکلو ختم گو ایم سن اسلام اور تکفیرک معاملہ چھو یہ سنگین اور جس نے بہت سارے گھروں کو اجاڑ ڈالا ہے گناہ کبیرہ اس پہ فتوا ارے آپ کی علمی بصیرت اتنی نہیں ہے کہ آپ کسی پہ فتوا داغ سکتے اپنی علمی انبساط اور
علمی پوٹنشل کو دیکھ کر آپ کو بات کرنی ہوگی. جس کو وضو کے بیسک فرائض پتہ نہیں ہے سوچو بٹن معاملات اندر دخل دیوا. ارے اس کو یہ نہیں کرنا چاہیے اور یہ ایسے ہو گیا وہ مرتد ہو گیا, جہالت کی ہوا چل رہی ہے. کہ انسان مکرہن قاتل, کہ انسان مکرہن قاتل ناحق, ذالکم وصاکم بہ لعلکم تعقلون. تاکیدی نصیحت چھا اللہ تعالیٰ تہ کرن ہے تاکہ عقل لگے, ہے شعوری و باشعور بنیو. تاکیدی حکم چھا اللہ تعالیٰ تہ کرن کا نفس مکرہ ان قاتل, مکرہ موسم سازگار ان خاطر, ما بنایو ماحول کان خاطر سازگار, قتلش نوبت واتے. اور رسول اکرم صلی اللہ علیہ وسلم جامع ترمذی ابواب الدیات کے حوال کو رک بیان, بروایت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماون فرمو رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو لزوال الدنیا احون علی اللہ من قتل رجل مسلم. اللہ اکبر. فرموک اگر سوری دنیا زوال پذیر سب دے, اگر سوری دنیا زوال پذیر سب دے, یہ چھ حل کر ربس نزدیک, یہ چھ حل کر ربس نزدیک, مگر امی گناہ خود کہ کہاں مسلمانی قتل کر, کہاں کلم گوئی قتل. سوری دنیا گسن بالفاظ دیگر زوال پذیر, یہ اللہ تعالیٰ سنس دربار اندر حلقہ گناہ, جمی گناہ کھود کے کان ناحق مسلمانی قاتل, کان ناحق مسلمی قاتل کرنے اس کلم گو آئیس گناہ سب دن کبیرہ گناہ تی آسن, مگر گناہ کس معاملہ سندر نے قتل حکم. فرموک پور دنیا اگر زوال پذیر گست گسن, مگر بندے مسلم تو مومن گسن قتل جن کرنے. یہ اہمیت, یہ انسانیت کو وقار. جل نے اسلام بائی تیل کسوانے. اور حدیث مبارک محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو صحیح البخاری 862 حدیث مبارک عبداللہ بن عباس رضی اللہ عنہما سن روایت, یمس ترجمان القرآن مفسر قرآن خبر الامہ چونن یمی امت قالم عبداللہ بن عباس رضی اللہ عنہما فرماون فرمو رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو ابغض الناس الى اللہ ثلاثۃ, اللہ تعالیٰ اس نزدیک چھو ترے شخص ناپسند, یمن اللہ تعالیٰ ناپسند کرن, یمن اللہ تم اللہ تعالیٰ سن غضب چھو مل ہے. فرموک تم چھ ترے ساحر تتھ مز فرمو اخ رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرموک ملحد فی الحرم, حرمینن اندر زیادتی کرن وول, حرمینن ہند عزت حرمت پامال کرن وول گوڈنک صاحب, حرمینن ہند عزت پامال کرن وول, حرمینن متعلق زیادتی ہند ماحول پاد کرن وول گوڈنک صاحب سو, حرمینن من زیادتی کرن وول. دویم دویم پڑھو تے پان تریم تریم فرموک سو صاحب یس کسی انسانس قتل کرنی سازش کرے مس پت دروڑن مے کری موقع کرن قتل پت دروڑے قتل کرس نیا ام خاطر قدم تلن وول امس اللہ تعالیٰ پنس غضبس اندر جائے کرن امس غضب ناک گسن ذات ذل جلال حضرت اللہ جل شانہ جل ذکرہ اللہ تعالیٰ دینس پان ون یم وقار یہ عظمت بحال تھونک توفیق. واخر دعوانا ان الحمدللہ رب العالمین.